گدان پوڈکاسٹ چاروکاں مئے مہرانی دروت سر باتاں۔ شرف مند شما ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش با۔ مروشی مئے گوں واجہ نون میم دانش ءِ گوستگیں مراگش ءِ دومی بہر ایں کہ ہر کسا اولی بہر نہ چارتا، ہر الم ءَ بچاری، پرچا کہ مروشی کہ مئے دراہیں ڈسکشن، دراہیں گپ و تران گوں اولی بہر ءِ ڈسکشن و گپ و تران ءَ بندوک ایں کہ ہما اولی بہر ہمودا چہ ہلاس بوتگ ءَ، مروچی کہ مئے پوڈکاسٹ ہمودا چہ شروع بیتیں، بلے ہما گوستگیں جستانی سلسلہ ایں، تسلسل ایں کہ آ دیما روگ ءَ ایں۔ ما گوں واجہ نون میم دانش ءَ مرچی اشتہ گپ کناں کہ بلوچی ادب ءِ تہا مستریں، بلوچی ادب ءِ مستریں جیڑہ چی ایں؟ بلے بازیں مردم گوشیت کہ بلوچی ادب ءِ مستریں جیڑہ لکھ وڑیں کہ رسم الخط ءِ نہ گیشگ ایں کہ تنیگہ سیتگ بلوچ یک رسم الخطے ءِ سرا نہ اوشتاتہ اور آئی سر فیصلہ نہ کنگا اور یک رہبندے نہ زورگا ایں۔ گڑا آیا بلوچ ءِ واستہ رومن رسم الخط بہتریں یا کہ عربک رسم الخط بہتریں؟ اگاں سید ءِ رہبند ءِ تہا کہ بازیں آباں کہ سید ءَ گوشتگ کہ اے بلوچی نہ ایں کہ اے کشگ بہ باں، گڑا آیا آ زورگ بہ باں یا اناں؟ اگاں کشگ بہ باں، گڑا آ منطق اور لاجک چی ایں؟ ایشی چہ ابید ما گپ کناں فلسفہ ءِ سرا کہ فلسفہ پہ یک علم و ادب ءَ چنچو ضروری ایں۔ اور ایشی چہ جدا ما گوں واجہ نون میم دانش ءَ کہ نوں واجہ نور دانش وت یک دانشورے، یک پروفیسرے، یک رائٹرے کہ اردو ءَ ہم بازیں کتاب نبشتہ کرتا اور بلوچی ءَ ہم آئی آرٹیکل ہم نبشتہ کرتا اور بلوچی ءَ آئی شعر ہم نبشتہ کرتا، بلے آئی ءَ را علم و ادب ءِ سرا یک مزنیں گرفتے ہستیں۔ گڑا ما اے سرجمیں پوڈکاسٹ ءَ گوں واجہ نون میم دانش ءَ آئی زندگی ءِ حوالہ ءَ ہم گپ کنیں، آئی ایکسپیرینسانی حوالہ ءَ ہم گپ کنیں اور آئی زانت ءِ حوالہ ءَ کہ آ چی گوشی کہ بلوچی ادب ءِ تہ ءَ مستریں جنجال چی آں۔ گڑا ہمے دراہیں جست ءُ پد گوں واجہ نون میم دانش ءَ مروچیگیں دومی بہر ءَ بیا دیما رویں۔ چونی بھی لفظے بھی تو آئی ءِ لفظاں تبدیل کنے، آئی ءِ معنی تبدیل باں۔ اے نہ کہ تو گوشے۔ ہمے چیزے سر کم ما کوسچن ہستیں اور بگندے منا اعتراضے ہستیں کہ ہاں، لہتے چیزیں یک ایشی کہ سید ءِ دوران ءَ ہمے لسانیات ءِ علم ءِ جند نہ بوتا۔ نہ بوتا، بالکل صحیح۔ اور آ دوران لنگوسٹک نہ بوتا۔ سید ءَ ہر چیزے گوشتا، لہتے آئی ایڈوائز داتا کہ قوم آئی گراؤنڈ پچ کرتا، اے تئی لٹریچر ایں، اے تئی لبزانکیں، اے تئی رجانکیں، بیائے کار کنی۔ آئی نہ گوشتا کہ حرف آخر ایں۔ آخر ایں، صحیح۔ مرچی باندا مردم ہما چیز کہ سید ءَ گوشتگاں، ہمودا اوشتاتگاں اور آ تو انچو ما ساری ہمے گوشت کہ ما انتہا پسند ایں، گڑا ما اگاں ایشرا ریجیکٹ کنیں، گڑا ما کافر گوشگ بیں نا۔ ما سید ءَ نہ منیں، تو کافر ئے، تو فلانی رگو، تو چوش ئے۔ بلے آ گپ ءَ ما کمو اعتراض کناں کہ مانا بدل بی، مانا من گوشاں کہ اے ہاتر بدل نہ بی کہ بعض فرض کہ عربی ایں۔ عربی ءِ تہ بازیں لبز نیست اَں، عربی ءِ تہ چے نیست ایں، عربی ءِ تہ بے نیست ایں، گڑا بلوچ ءَ را لکھی البلوش نہ؟ یا کہ الباکستانی، ایشاں لکھی، اودا مانا لبزانی بدل نہ باں، بلے ہمے لبزاں پچر لینگویج یک سائنسے، لٹریچر یک آرٹسے۔ نوں سائنس ءَ باید ایں آ کہ لنگوسٹک ءَ آ و بزاں کہ کجام ساؤنڈ تئی ایں۔ نوں مصیبت ایش ایں کہ مئے شاعر اوں کہ لنگوسٹک ءِ فیصلہ ءَ کن۔ مئے یک افسانہ نگارے کہ ات، آئی کہ لینگویج ونتا، لنگوسٹک ءَ، آ و باید ایں کہ بازیں قومانی کرا کہ لنگوسٹک نہ بوتا ایں، دگہ ہائر کرتا ڈنی قوم کہ بیائے مئے لینگویج زبان ءَ فکس بکنی۔ وھدے کہ لینگویج کہ سائنسے، گڑا سائنس ءِ تہا و چوشیں اندازہ ءِ گنجائش و نی۔ نیست۔ تنیگہ سی تک مئے ہما ڈسکشن انچوش حد تک آتگ کہ انتہا پسندی ءِ گپ ءَ گوشاں کہ نام ءَ، ٹی وی ءِ نام فرض کن، موبائل گوانکو، ٹی وی وت گند، مطلب ناؤن ءَ بدل کنگ نہ، تو چیزے کہ وت ایجاد کنے، آ تئی کریئیشن ایں، تو آرا بچن کرت نہ کنے۔ سوری، ما تئی گپ ءَ را کٹ کنگ ءَ ایں، ببخش۔ اے اولی گپ ایش کہ ما اے گپ کناں کہ املا تبدیل بی، معنی تبدیل با۔ ایشی مطلب اے نہ کہ ہما ساؤنڈ یک زبان، مثلاً ما پروناؤنس کنے بازیں چیزیں انگریزی ءَ۔ ما آ وڑا پروناؤنس نہ کنے کہ انگریز پروناؤنس کننت یا امریکن پروناؤنس کننت۔ ایون اے کہ سیاہیں مردم اے بھی نہ کننت آ وڑ، دگہ وڑ گوشاں۔ الفاظ مثلاً البلوشی اگر چے آواز نے، البلوشی جسٹیفائیڈ ہے، جسٹیفائیڈ ہے۔ بالکل البلوشی جسٹیفائیڈ ہے، پرچے کہ چے آواز نے۔ اگر ٹے آواز نے، ٹیلی ویژن نے، تو ٹیلی ویژن گوشاں بالکل صحیح ہے، جسٹیفائیڈ ہے۔ گوشاں، او، مطلب، آنی کر نیست نا۔ ایشی مطلب اے نہ کہ معنی تبدیل بی۔ ایشی مطلب ایشی کہ اگاں جدید ٹیکنالوجی، پرچے ایشی کہ اول تو ایشی کہ جدید ٹیکنالوجی ہے، اے پورے تو گوشے کہ گلوبل ہے، یک حساب یا چے تو ایشی ءِ ہما نام ہستیں، ہما نام ہر زبان ءَ ادا بی وتی وتی لنگوسٹک مجبوری ءِ مطابق، مطلب اگاں عربی ءِ توکا ٹے نیست تو آیانی مجبوری ایں۔ یا ما انچیں ساؤنڈ ادا کت نہ کنیں، ہما پیم کہ مثلاً ادا آر اور ایل ہما پیم ادا کناں، انگریزی ءِ توکا ما آ پیما آر یا ایل آ پیما ادا نہ کنیں۔ ما آ وڑا ادا نہ کنیں۔ آر اور ایل ما آ پیما ادا نہ کسی کنیں۔ نہ کنیں، دگہ قوم۔ نام ڈبلیو، ما نام ڈبلیو اور وی ءِ فرق ادا کت کنیں۔ ما درائیں ڈبلیو اور وی ءَ ما پرناؤنس کنیں، ما وی ءَ تو پر پرناؤنس کنیں۔ ما وتی تجربہ ءَ گوشاں کہ ما وتی گپا شما شر مکاں۔ ما نوک اتکگ اتوں، ما ہمے نوکری شروع کتگ ات، ما آفیس واٹر اسٹریٹ ءَ تا، ما ہمے یونیفارم ءِ توکا تو آئیگا تو من یک بچکے جست کو کہ ایشی ایڈریس کجا ایں؟ بروکلین ءِ علاقہ، 100 واٹر اسٹریٹ۔ ما گو 100 واٹر اسٹریٹ، واٹر، اب تو ما واٹر کو واٹر، نوک نوک تو واٹر اسٹریٹ۔ تو واٹ؟ ما گو water street. What? Water street. ما گو ڈبلیو، ما ڈبلیو گوشے نا، ڈبلیو نہ گوشے۔ ما گو ڈبلیو اے ٹی، او، واٹر۔ مطلب، آئی ءَ گو واٹر۔ ڈبلیو، او، ایشانی چی کہ واول کہ لگی، اے دیما، آ دیما۔ گڑا آ پد ٹی ءَ آر وانا، واٹر، واٹر وانا نا، بیٹری ایں۔ مطلب اے کہ ڈبلیو، ما صرف اے گوشگ لوٹاں کہ اے زبان ءِ مجبوری استاں، ایشی ءَ چہ فرق نہ کپی۔ او۔ ما کس بھی دگہ زبان ءَ آ پیم پروناؤنس نہ کنیں کہ ہما زبان گوشوک ادا کناں۔ بلوچی انچیں بازیں لفظے استاں کہ تو دگرے ءَ ستر بو کہ یا ہما پیم پروناؤنس بکناں، آ وڑا پروناؤنس کتے نہ کناں کہ ما پروناؤنس کناں۔ اے مجبوری۔ ایشی ءَ چہ فرق نہ کپی۔ اے مزنیں چیزے نہ ایں۔ اے ہما پیم مطلب تی نبشتہ رہبند یکی بہ بی نا؟ رہبند دگہ۔ اچھا، ہاں، اچھا، نبشتہ رہبند، زبان ءَ پروناؤنس چے وڑا کنے، آ تئی ہر کسے الگ ایں۔ نبشتہ رہبند یکی انگلش ہے نا؟ پروننسیشن ءَ زبان ایک ما جوڑتا اور رہبند ایک ما جوڑتا۔ اصل پرابلم ہمیشی۔ ما یہ گپ جا کہ اے لفظ مان اسپیلنگ بدل کنگ ءَ چہ معنی بدلی، بچہ تو اے بہ سمجھ۔ ہاؤ۔ مثلاً، مطلب، ہمدا تئی ایشی کمو گوشاں، سوری۔ ادا ما اکثر اشکناں اے کہ خولی گپے جنگ بنا دانا شر، سیاہ لفظ ادا چون کنن، تے وت استعمال کنن، اے کہ افریقن، اے کہ ایشاں۔ افریقن، او، افریقن او، اے پدا آسک نا، انگلش ءَ یک لفظ ہے کہ جست کریں آسک، اوشاں آکس۔ اورال دروشاں آکس۔ بلے نبشتہ کناں آسک۔ گپ دروشاں، یعنی پی ایچ ڈی لیول ءِ مردم من دیستگاں، یونیورسٹی ءَ آکس گوشاں۔ وتی حساب پروناؤنس کرنا، بالکل صحیح، بالکل راست۔ ہمے واسطہ ایشانی کتابے یا جو ہما زبان کہ یعنی وتی ماحول زبان لکھتا، یعنی وانگ کا آسان نہیں سرپد بیا۔ چاہے آ ٹونی موریسن ءِ کتاب پرچے مہ باں۔ یعنی ٹونی موریسن نوبل انعام یافتہ ایں، بلے آئی اگاں تو باقی کتاباں بوانے تو آئی سرپد بیگ کا آسان نہیں۔ پرچے کہ بازیں جو، بازیں انچیں الفاظ ہستاں کہ آ مخصوص ماحول کے حساب ءَ وہدے تو ماحول سرپد نہ بئے، آ لفظ معنی سرپد نہ بئے۔ آ یک دگہ گپے، ما گپے جنگ لوٹاں کہ آ اشی کہ لفظ اسپیلنگ ءَ بدل کنگ ءَ چہ لفظ معنی بدل باں۔ اشی ما اے بہ سمجھتا ہوں۔ مثلاً یک لفظ نظر، چہ ما ایشا مزید چی نہ کناں۔ مثلاً مئے کرا موقف اشے، مکران مردمانی خاص طور پر کہ ما عربی ءِ بازیں لفظے گوشت نہ کنیں یا استعمال نہ کنیں، لہذا ما آیانا وتی راہبند ءِ تہا بھی استعمال مہ کنیں، نبشتہ کنگ ءِ تہا بھی۔ مثلاً ما گوشیں کہ بھئی ما زوات، دوئیں، یعنی زویں، دوات، سید ءِ چنے نا رسم داتگ نا۔ زال، آیاں استعمال نہ کنیں، مبندے۔ بھئی مسئلہ ایشی کہ اشانی نہ کنگ ءَ چہ معنی فرق ہے، معنی چہ پیم کئے کہ ما کلچرلی مذہب ءِ حوالے ءَ چہ، عربی کلچر ءَ چہ، زبان ءَ چہ جوڑتگ۔ مئے الفاظ ہمایاں، مئے نام و بازیں بلوچی مخصوص الفاظ ءَ چہ علاوہ ہمایاں کہ عربی و فارسی و اردو والے نی کہتے مشترک۔ انی مثلاً ما یک لفظے دواتے گما کئے زیا، مثال طور۔ اگر دواتے گما لکھئے تو اشی مطلب روشنی۔ اے پیم بیت نہ کن کہ تو وتی دواتے گما نام ءَ زے گما بلک کہ ہما لفظ زیاں، زے یا الف نون گنہ بدے زیاں یعنی نقصان بنی۔ تو اگر گوشے زیاں گما بلکے تو بگوشے کہ نا، اے لفظ وا زیاں ایں، بلے اشی معنی ہما روشنی ایں۔ بھئی، آئی معنی روشنی نہ ایں۔ ہمے پیما تو ظفر گوشے، تو اے زوئے فعل ظفر گوشے، آئی معنی کامیابی یا بہتری، ہرچی تو گوشت کنے۔ وہدے تو زے پہ رے لکھے تو یک لایانی، یک بے معنی لفظے نبشتہ کنگے۔ آئی ہچ معنی نیستے۔ نہ، فرض کن، یکے کرا، یک انچیں قومے کہ فرض کن، آ گوشی کہ منی کرا زوان نیست ایں، گڑا؟ اچھا، زوان نیست ایں۔ گڑا بلے چلی۔ مسئلہ اے کہ تئی درائیں الفابیٹس عربی ء گاں، و ما ہما پیم پروناؤنس کنے، ما ہما پیم پروناؤنس کنے، ہما پیم صحیح ایں۔ مثلاً ما فے جاگہ، ما اگر ظفر ء ظفر گوشے، ظفر صحیح ایں۔ بلے وہدے ما نبشتہ کنی، انچو تو افریقن امریکنانی مثال دا، وہدے ما ظفر ء نام ء نبشتہ کنے، پرچہ کہ عربی، اوریجنل لفظ و عربی ہے نا، کہ ما چے گوشگ لوٹے، گڑا ما یہ ظفر لکھے نبشتہ کنے۔ ما علی ء لکھے، آئین ء ما نبشتہ کنی، نی ما مطلب نام ہے۔ بلے ما علی بگوشے۔ تنی سی تک کوئی گیشینگ نہ بوتا۔ ما خامخواہ لہتیں چیزاں کہ وت شروع کرتگ نا، فیصلہ کرتا، چونکہ ما پیسر گوشت کہ ما یک یک لہتیں سید استاں کہ انچو سید استاں کہ سید ء جند ء اے وڑ نہ گوشتہ، سید ء گوشتہ اے راہ پیش داشتگ۔ او، ہمے کہ تو گوشت کہ مکران ء مردم لہتے خیر یک طبقہ ذہنیت ہے کہ آ ہمے جاگہ اوشتاتا، آ نوں شدو بعد چینج بوگ ء تیار نہ، ہر دو چینج بوگ ء تیار نہ، it means کہ تو you are not updated۔ شمس جان، منی جو پریشانی ہستے نا، منی اے نہیں، منی ایشے کہ دو چیزیں، یکے ما تنگ نظری والا میں گپ کنگ لوٹاں۔ ما اے رویہ گوشاں کہ زبان ء مکرانائزڈ کنگ بنیادی گپ۔ مطلب، ہمے گپ کمو تچک کمو گوشے کہ یعنی مطلب ایشے کہ وہدے تو زور مکران ء مردماں اے گپ پر جتا ہر وھدا۔ نہ، نہ، ظاہر ہے، فے، مثلاً کہ تو گوشے، ما فے گپ نہ جناں، فے نہ گوشاں۔ تو فے وا مکران ء مطلب آ لاپ گوشاں یا آپ گوشاں۔ آپ ما گوشے، ما گوشے، ما گوشے، ما گوشے، مکران ء مردم گوشاں آپ۔ میں شاہ محمد مری وا آف گوشی نا، آف گوشی۔ آپ ما نہ گوشی۔ درست بلٹ ہے، مطلب کوہ سلیمان تک سمجھگے نا؟ تو اگر تو آپ ء سرا زور دے، تو گوشے میں بھئی فے استعمال نہ کناں، ما دوات استعمال نہ کناں، ما قاف استعمال نہ کناں، ما سے استعمال نہ کناں۔ بھئی، ما وتی گوشیں، آ وسی گوشی، سے ما نبشتہ کن، شاہ محمد مری۔ تو چے گوشے؟ شاہ محمد مری رن نہ کنے بلوچی آ چے؟ اشی وہدے تو اے رویہ گوما زبان نیمگا روے، تو اشی مطلب اشی کہ تو بلوچ قوم توکا یک غیر ضروری، یک مصنوعی جنجال پیدا کنگا ہے۔ نہ صرف جنجالے، بلکہ آئی تقسیم کنگا ہے کلچرلی۔ اے جو اردو ہندی ء جنگ ء چی ہے بنیادی طور پر؟ اگر تو شے پشتا بروے جے، درائیں جیڑہ پشتا، آ یمے بیتا کہ ایشانا عربی و فارسی ء لفظ مان کتا، آوایانا سنسکرت ء لفظ۔ اے خیر لسانیت ء ڈسکشن ہے، من تو کمو وہد زیادہ رو گئے، بلے من اشر کمو اے نیمگا براں کہ لسانیت ء ڈسکشن ہے، بلے فرض کن، مثال کے طور پر، تئی خیال ء، بحیثیت رائٹر، بحیثیت بلوچ، بحیثیت دانشور، ہمے اسکرپٹ کہ مارا گون ہے سید والا، یا کہ عربک کہ تو گوشے، یا کہ دومی نیمگا رومن ہے، کہ اے ہوں یک آپشن مئے کرا استاں۔ نو تئی خیال ء بلوچ ء را، بلوچی ء واسطہ کجام اسکرپٹ گیشتر بھئی، اسکرپٹ ہمیش انت کہ اگاں رومن ء تہ نبشتہ کنگ بہ بی؟ رومن ء تو منی کرا تو رومن ء گنجائش نیست۔ پرچے کہ اسکرپٹ تہذیب ء گوما تعلق داری۔ اے نہیں کہ تو چون بھی اڈاپٹ کنے، تئی تہذیبی زندگی دگرے۔ اے گپ ما ادا سکے، نبشتہ سکے۔ مئے کرا مزنیں دانشور پرچے پیدا نہ با؟ منا اندازہ بیت کہ مئے کرا ایجوکیشن ء کہ سلسلہ ء آ مغربی، یعنی تاریخ ء چہ جوڑتا، فلسفہ ء چہ، سقراط و افلاطون ء چہ ما شروع کنیں، پلیٹو و سوکریٹس ء چہ۔ او ایشی ء پورے یک مغربی بیک گراؤنڈ ہستے۔ ہمے وڑا ما جو ہستیں، ما مذہبی طور پر، منی مئے چک رواں سجنا چہ ساریا قرآن وانا۔ عربی ء چہ یک تعلقے مئے ہستیں اور مئے دومی درائیں الفابیٹس، الف، بے، پے، جیم، ٹے، ہرچی ہستیں۔ مطلب، ٹے ویا چہ یل دے کہ اردو ء یا ہندی ء گاں یا ہمدے مقامی ء، باقی جو ہستیں، آ درائیں نا چہ آ درائیں، منی الفابیٹس عربی ء گاں نا، الف بے۔ بلوچی ء نہ نا بھائی، بلوچی ء گاں، بلوچی ء نہ، عربی ء گاں۔ او دومی شے کہ ما وتی چکا سجینا چہ ساری ء کسان بی، ما آئی ء را قرآن وانگ ء را دئیں کہ بھئی تو قرآن ء بوان۔ اے نہیں کہ تو چہ من تعلق نیست۔ تو آ الفابیٹس و زبان و کلچرل پورا اور مذہبی پورے روایت موجود ہے۔ ما لاکھ بگوشاں کہ ما مذہب ء نہ مناں، بلے اصل حقیقت و بوت نہ کن، اے چیز بوت نہ کن۔ مذہبی حوالے ء بازیں مردم، سید ء یکے من تو لسانیت ء حوالے ء دگہ موضوعی تحت ایر کپتاں۔ تو ادا آئی ءَ را مطلب ریجیکٹ کنگ نہ منگ۔ اور دومی یک ایش کہ تئی ایریا ءِ حوالے ءَ فرض کن اودا آ بلٹ ءَ کہ تو نشتگے، ایران ءِ فارسی ایں یا کہ عرب ءَ ایشاں درہینانی رسم الخط ہمیش ایں۔ نوں کجام حوالے ءَ ایش بلوچ ءَ را زورگ بی؟ آیا مذہبی حوالے ءَ یا کہ ضرورت چی ایں کہ مذہبی حوالے ءَ یا؟ مسئلہ ایش کہ مذہبی حوالہ ما موجود ایں۔ مطلب آ رسم الخط انی آ الفابیٹس اتکگ اَنت تئی کرا، آ استاں مئے الفابیٹس، مئیگاں۔ و اتفاق ما مسلمان ایں، مذہبی حوالہ بھی بنے۔ بلے الفابیٹس ہمیشاں اور مئے رابطہ ہمیں زبان و ہمیں الفاظ چی ذریعہ ممکن ایں، بیت کن۔ آ بیت کن کہ بعض ساؤنڈز بعض جاگہ نیست ایں، بعض جاگہ است ایں۔ انچو من مکران ءِ گپ یا کہ بھئی آپ، فے اگاں نیست ایں، آپ گوشاں، دگہ مردم آف گوشاں۔ اگاں ما بگوشاں بھئی ما آف استعمال ہی نہ کنیں، تو ایشی مطلب ایشی کہ ما انچیں بعض لفظ استاں کہ ما یہ نبشتہ کنیں تو دگہ بلوچ واسطہ آ بلوچی سرپد بی، بلوچی گپ جاں، بلے وہدے کہ تو نبشتہ کنے ہما وڑا یا آئی ونت نہ کا کہ تو چے گوشگئے۔ ایشی اندازہ منا اے بیت کہ مبارک قاضی ءِ مرگ ءَ رند وہدے کہ کوہ سلیمان ءِ و دگہ میتگ ءِ چاگرد ءِ مردمان آئی گو کہ بھئی ما سرپد نہ باں ایشی ءَ، تو منی سمجھات کہ اے چی مسئلہ ایں بھئی؟ ایشی مطلب ایشی کہ درائیں پرابلم راہبند ءِ۔ ما وت اے فیس کتا۔ راہبند باز، او، چون است تنی تھی تک۔ اکبر ءِ کتاب وانگا من ہمے واسطہ آسانی بیت کہ منی پریشانی نیست۔ گڑا ہمے چیز ءَ را انو، ہمے چیز ءَ را انو کارین جانی زیونی کر بوک استیں، اودے ایراں۔ سیم، سید ءَ اگر اپڈیٹ کرتا، ہمے کہ ہمزہ زبر ایشا، ایشا اکبر ءَ لکھتگا، ہمے یک الف پہ صورت ءَ نا۔ اے باز معمولی چیزے۔ تو الف بگر یا ہمزہ بگر، وانا یکے بی۔ فرض بکن ما باتے لکھا تو زندگ باتے۔ ما بے الف باتے بڑی ہے گم لکھانی۔ یا ما بے الف باتے ہمزہ زیر دیاں۔ اے مزنیں گپ نہیں۔ اے باز معمولی گپے، اے صحیح ہے۔ ایشی ءِ سرا مسئلہ نہیں۔ مسئلہ ہما الفاظ، لفظانی سرا تو شما حرفانی سرا کہ کجام زورگی، کجام زورگی نہیں، فرض کن چونکہ مطلب، ہاؤ، مطلب ایشی کہ تو ہما لفظ استاں یا ہما عربی اصل، عربی الاصل لفظاں، آیاں مئے چاہے نام بہ باں، چاہے لفظ بہ باں، چاہے زبان استعمال کنے، آیاں ہما وڑ بہ لکھ کہ آ وڑ لکھگا چی بی کہ چونی بھی علاقہ بلوچی بہ بی، وہدے آئی را وانی و سرپد بی کہ تو چے گوشگئے۔ وہدے تو علی آ آئینے بجا الف ءِ گما لکھے، ما پریشان باں کہ عیسیٰ الف ءِ گما لکھتا، پتہ منا رندا وا سرکپت، اوہو، اے علی عیسیٰ نام ءَ گرگئے۔ یعنی مطلب علی عیسیٰ ءِ گما ما ہزاریں وہ سنبھالتا، ما علی عیسیٰ گندان تعلق استے، آئی نام نبشتے، ما سرپد نہ بیگئے، کئی گپ کنگئے۔ کوئی چے گوشگئے؟ علی عیسیٰ وت بھی نام ہوتی ہمیں وڑ نبشتگا۔ مطلب اے وہ تنگ نظری ہے نا بھائی۔ مطلب ایشی کہ اے چون یا قاضی ءَ وتی نام قاضی ءِ بجائے کاپ زے لکھتا۔ سید ءَ ہمے گپ جتا، ہمے گپان کہ ایر کرتگ اتیں، آئی گوشتگ کہ اے کم لہتیں حرف ایر کرتگ اتیں کہ اے بگندے بلوچی نہ آں، بلے آئی وت یوز کرتگ، استعمال کرتگ۔ مثلاً ایشی کہ اے درائیں بلوچی نہ، نہ عیسیٰ بلوچی ہے، نہ عربی بلوچ، علی بلوچی ہے۔ تو ایشاں نا ہما وڑ بلکھ کہ چاہے ما، چاہے عیسیٰ یا ما عیسیٰ گوش گیا، ما عیسیٰ نہ گوش گیا، ما علی نہ گوش گیا، ما عیسیٰ گوش گیا، ما علی گوش گیا۔ بلے وہدے من نبشتہ کنگ ءَ آں تو ما عیسیٰ و علی ءَ انچو من نبشتہ بکناں کہ کسے چونیں بھی جاگہ بلوچی بہ بی، آئی ءَ بوانی سرپد بہ بی کہ یک مردمے ءِ نام ایں، آئی ءِ نام عیسیٰ ایں، آئی ءِ نام علی ایں۔ سمجھے؟ ما، منی خیال ءَ منی ہمے بارے ءَ ما یک چیزے منی ذہن ءَ کلیئر بیگ لوٹی، مطلب ما آئی ءَ کلیئر کنگ لوٹاں مزید۔ جی، جی۔ کہ آ باز صاف بیگ لوٹی کہ باز اگر نیم گپ مردم مہلوک تک رسی گڑا غلط فہمی ہے باز۔ ما گپ جناں بنیادی گپ کہ معنی تبدیل با، معنی کجا چہ کارے۔ مثال ہے گپے عیسائی، آئینے گما لکھ نبشتہ کنینی، یا علی ہے، علی عظیم، برتر، بزرگ، نا؟ معنی عربی الاصل۔ وہدے تو ما بلی آئی علی بگوشے۔ وہدے ما الف لام یہ چھوٹی ایک ما لکھیں آئی را، یا کسانے یہ گما، تو یک دگہ لفظ جوڑ کت ما۔ ما معنی کجا چہ بیاریں آئی؟ آئی چے معنی؟ اگر تو گوشے ایشی معنی بزرگ برتر ہیں تو آئی معنی تو آئی نے گما کہتے ہیں، الف گما وانا ہے۔ تو ایشی مطلب ایشی، یہ بارے میں باز غور کتا کہ بلوچی اصلاح یا راہبندے نام سرا ما یک انچے لایانی زبان خلق کنگ ءَ اجتماعی طور پر لفظانی ذریعہ چہ، نبشتانک ذریعہ چہ۔ انچیں یک لایانی زبانے کہ آئی ءَ ہچ معنی نہیں اور ما آئی ءِ معنی مارا فرض کنگ کپی۔ یعنی یک نوکیں لفظے ما کریئیٹ کنا، لفظ کریئیٹ اے پیم بی کہ وہدے ما آئی ءِ املا چینج کنا، نو یک نوکیں لفظے کریئیٹ کو ما۔ آئی ءِ لفظ اگر عربی الاصل ہے تو آئی ءِ معنی و عربی ءَ چہ در کایاں نا۔ تو وہدے تو آئی ءِ املا چینج کنے، تو آئی ءِ معنی ءَ کجا چہ کارے؟ یعنی عیسیٰ ہمیشہ انگت ما کلیئر نہ اوں۔ پدا ما کوسچن ایر کناں گڑا پدا کلیئر کن۔ مطلب، یکی وشی کہ مئے بلوچی حوالے تا، فرض کن اگاں ما ساری ہمے گپ ءَ جت کہ لینگویج یک سائنسے، سائنس یک اینتھروپولوجی اور لینگوسٹک یک لسانیات۔ تو اینتھروپولوجی حوالے ءَ چہ تو زانے اے دریں چیزاں کہ ساؤنڈ چون جوڑ باں یا کہ آواز چون جوڑ باں، تو زانے کہ فے منی ساؤنڈ نہ گڑا درے کن نا۔ ہر اگاں تو زانے کنفرم ہے بلوچی، لسانیات والا ایشرا زاناں، ہمے گپا جنوں کہ لسانیات والا لینگویج سائنس ہے۔ ہمے حوالے ءَ انچوش کہ پتکا عربی ءِ تہ بازیں چیز ہستاں کہ آ الفاظانی جند نیستاں۔ عربی ءِ تہ ہما چک پیسر ہمے گپ پر جا چے نیستیں، یا کہ بے نیستیں، یا کہ دگہ چیز نیستیں، اودا معنی بدل نہ باں۔ نوں نہ، اودا میں استعمال ہی نہ باں نا۔ اودا آ وتی زبان ءِ حساب ءَ استعمال کناں آئی ءَ را۔ بلوچ وتی زبان ءَ استعمال کن۔ ہاں، بلے بلوچ یک گڑبڑی کنتے نا۔ مثلاً؟ گڑبڑی کن کہ آ کہ اصل لفظ ءَ آئی ءِ املا چینج کن۔ وہدے عرب بلوچ ءَ البلوشی گوشی، تو آئی ءِ کرا لفظ بلوچ نہیں کہ آئی ءَ بلوشی بکن۔ گڑا بلوچ ءِ کرا اگاں، بلوچ ءِ کرا اگاں زوئی نیستیں، گڑا ازے استعمال کن۔ اگاں نیستیں۔ نہ، زوئیں واسطہ، زوئیں گما کجام لفظ بلوچی ہستے؟ اگاں بلوچی لفظ، اگاں لفظ بلوچی لفظ ہے، آئی ءَ بے شک آئی ءِ مرضی کہ آئی ءَ زیگ ما استعمال بکن۔ بلے اگاں آ لفظ اصل ءَ آئی ءِ جو معنی ہستاں، آ جڑتگاں عربی ءِ گوما، تو وہدے آ عربی لفظ ءَ تو چینج کنے، تو آئی ءِ معنی چینج باں۔ تو دواتا زوئیں آ، اگر تو زیا چہ چینج کنے، مثلاً ما ضیاء الحق مثال ہے، ضیاء روشنی مطلب ہے، لیکن اگر ما اشیا زیگ ما نبشتہ بکناں اور اشیا پشتا یک نون گنہ بھی دیاں، زیاں بگوشاں اشیا، تو اشی معنی نقصان ہے۔ تو ضیاء مطلب روشنی و سمجھا کہتے، بلے اگر تو ضیاء بلکھے تو آئی چے مطلب ہے؟ آئی مطلب بگو من چی ہے؟ بلوچی چے مطلب ہے؟ کیا بلوچی لفظ ہے؟ بلوچی مطلب ہستے اشی ضیاء؟ نیست ہے۔ تو اچھا، دومی اے وڑا ما گوشگاں کہ بے معنی لفظ کریئیٹ بیا گئے کہ ہما عربی لفظ ہیں، آئی ءَ تو وہدے تو گپ جنے، ہما وڑا تئی دل گوشی تو گپ بجا آئی ءَ۔ مارا ضرورت نہیں، ما ہے، عین، قاف، آ، اے پیم ما مخرج ما ادا کتی نہ کنے۔ مارا ضرورت ہو نہیں، ضرورت ہو نہیں مارا۔ و اگر ما آپ گوشے، مارا آپ گوشگے ضرورت نہیں، بالکل نہیں۔ مطلب ایشی کہ فے ما ضرورت نہیں، بلے وہدے کہ ہما اصل، ہما لفظ، ہما جڑ ہمودا چہ اتکا، اور آئی معنی آئی ما منسلکاں، جڑتگاں۔ وہدے آئی لفظ املا تو چینج کنے، آئی معنی چینج کرتا، اور معنی ترا یار کپی۔ ما اگر عیسیٰ یا عیسیٰ گوشاں، ما سمجھا کہ ما نبشتہ بکناں عیسیٰ بلوچی بنی، بلوچ بنی، تو ما یہ بلوچی معنی بھی بیاراں، بلوچی چے معنی؟ اگر ما زال زے پیرے لکھاں زپر، تو ایشی بلوچی معنی چی ہے؟ کجا ہمے، است زپر معنی بلوچ؟ ہمے وڑا کہ بلوچ ءَ را شین لکھی نا، بلوش۔ اودا تو نیست ہے نا۔ گڑا بلوچ، اے بلوچ اے واسطہ ایشر نوشتہ کنگا کہ اوشا بلوچی تے نیست۔ یک منٹ، ما الیگزینڈر the great ءَ گوشیں سکندر اعظم، مثال گپے۔ دنیا ہچ طاقت چیلنج کت نہ کن مارا۔ سکندر اعظم ہے، کرا سکندر اعظم ہے۔ ہمے وڑا اگر چے بلوچی، عرب بلوچا بلوچ گوشا، ما، اے وڑا ما بازی قومی آ پہ ما توار نہ کنی، ہما کہ ہما اصل۔ ہمے وڑا اگر بلوچا چے نیست ہے، بلوچ گوشاں۔ ٹیلی ویژن اگر ٹیلی ویژن گوشاں۔ تو اے ان زبان مجبوری ہے۔ اگر مئے کرا انچیں لفظ ہستے کہ ما یا پروناؤنس کت نہ کنیں اور ما کنگے۔ مطلب ما بلوچ ہما پیم لفظانا پروناؤنس کنیں، ما کھانا آ وڑ نہ گوشیں کہ اردو والا گوشاں۔ ما خانہ آ پیم نہ گوشیں کہ اردو والا گوشاں یا دگہ بند گوشاں۔ ہان، ہان، خان، ما وتی پیما گوشیں۔ یعنی مکران والا، دگہ مردم خانہ خیا گوشاں، لہجہ بھی ہستے۔ ما وتی گپ ہیں۔ ما اردو ڈیبیٹر بیتگیں، ما گوشیں کہ بھئی بچار دو چیزے بگوشاں۔ یکی تو منی گرامر بارے آ تذکیر و تانیث ہے۔ کہا کہ اے ایشی بارے ما سمجھتا کہ ما صحیح ہاں۔ نہ۔ ما چیزے نبشتہ کتا، ما وتی لوگیا داتا، ما گوشتا کہ کاکیا صحیح بکن۔ تو ہنو ما سنگتاں گپ جنا بھئی کہ کاکیا صحیح بکن یار، مئے کرا کاکی نیست ہے۔ مئے کرا مطلب تانیث تذکیر ہے یا فیمیل میل و جینڈر ہے پیما نیست ہے۔ نیست، ہاں، جنک بھی پیدا کے، بچک بھی پیدا کے نا۔ مجبوری ہے۔ مطلب زبان ہے، ٹھیک ہے۔ مئے کرا نیست ہے۔ ہچ وڑے آئیڈیا بر نہیں۔ اور ما اگر، ما گوشی نا کہ ما بحیثیت ڈیبیٹر، بحیثیت شاعر، بحیثیت سو کالڈ نقاد وقاد ہرچی بگوشتا، بحیثیت استاد۔ متی کلاس ءَ گوشتا۔ بھئی، ایشی تذکیر و تانیث ہے، یا جینڈر ہے، اصول مگا، اصول اصول ہچ نیست۔ اے ما لسٹ دیا گیا، اے لسٹ را یاد بکنے۔ اے لسٹ مطابق ہما لفظ مذکر ہاں، مذکر ہاں، مؤنث ہاں، مؤنث ہاں، فیمیل، فیمیل ہاں، میل، میل ہاں، و باقی ہرچ لفظ ہما پہ اردو والا استعمال کرنا، ہما پہ ہم صحیح۔ مطلب، جی۔ یہ زبان اصول ہے۔ دانش صاحب، پریشانی گپ نہیں۔ ہاں، اے حوالے ءَ لسانیت ہمیں گپاں کہ من تو کنگا ہیں، اس طرح ما باز پروگرام کرتا، ما گروپ پروگرام کرتا، اس طرح مطلب ہمائیں کہ لسانیت سر کار کرتا۔ مطلب تاج بلوچ بوتا، کارن جہانی بوتا، ڈاکٹر ناگمان بوتا، یا کہ صبور بلوچ بوتا، یا کہ اللہ بخش بزدار بوتا، اے درہیناں ہور آرتگاں۔ پنچیں مردم ششیں ہور بھی آرتگاں کہ بھی شما اے چیزاں سر ڈسکشن بکنیں، نہ گپ کنیں۔ بلے پدا گپ اے نگیشگیں تنی سی تک۔ لہتیں ہستاں کہ ہما سیدسٹ ہستاں، لہتیں ہما جاگہ اوشتاتگاں کہ سید ہرچی گوشتہ ایز it is ہما وڑیں۔ و دگہ لہتیں مردم گوشی نا رومن لہتیں انو کارینہ جانی رکھ ما انٹرویو گے، کارینہ جانی گوشی کہ ما سید ءِ رہبند ءَ را کمو اپڈیٹ کرتا، ہمے وڑ کہ اکبر بارکزئی ءَ تو گوشگ ءَ، ہمے وڑ نبشتہ کرتا۔ بالکل، بالکل۔ من کر کتابیں راہ داتگاں، ادا امریکہ وقتا ملاقاتیں بوتا، تو آئی مدام ہمے گپ جتگاں۔ خیر، اے لمبا دراجیں ڈسکشن اے، دگرانی موضوع ایں، ما پدا بقول میں کی زاورگ نہ لوٹیں۔ ہاں، بالکل۔ اوکے، تو بنا ایک سالا چے رند درگیت کا ہو، بنا دفعہ دے۔ بلے خیر، نوکا وت ما وت اے دگہ گپاں کنیں کہ گوں تو ایشاں۔ اوکے۔ ہاں، ہاں، ہاں۔ Who is دانش؟ دانش، نون دانش تنقید سرا ہوں کار کرتا۔ نون دانش شاعری ہوں کرتا۔ نون دانش ڈرامہ ہوں نوشتہ کرتا۔ اگاں کسے ترا جست بکن کہ پد کہ تو پروفیسر ہم بوتگے، تو سوشل ورکر ہم بوتگے، تو پولیٹیکل ایکٹیوسٹ ہم بوتگے، مطلب کسی اگر ما و گش چاراں بھئی نون دانش شاعری، اردو شاعری، بلے تو چی گوشے، who is دانش؟ دانش کئے؟ اے مشکلیں سوالے بازیں۔ پرچے کہ اے ہما سوالے کہ اول تو مشترا غور نہ کتا۔ اور دومی اگاں ما کدی سوچتا بھی تو اے وڑا کہ یعنی ما چشیں کارے نہ کتا کہ من بگوشاں کہ من کایاں یا دعوی بکناں۔ ترا خبریں کہ ما اے منی نہ تئی گپ انی ما یا چہ گیش ایں انٹرویو ہے نا کہ بھئی انٹرویو بدیاں۔ او ما تئی میسج آ چہ رند گار بیتوں۔ آ گار بیگ ءِ وجہ سبب چی ہے؟ سبب ہمیشہ کہ من چوشیں کارے و کتا نہ، چوشیں گپے و نیستیں کہ من بجناں۔ یعنی مردم چیزے اہمیں کار بکن نا، چیزے کار مردم دیما بیا، مردم گوشی، او بھئی، اے مردم کار ایں، اے گپ جنگ ایں، شر۔ انی بھی اے وڑا من گپ جتا، اے منی دپا چی وا ہچ ما شر نہ، پرچے کہ وہدے فرض بکن منی کتابے، کتاب انگت نیاتکگ دیما، مردم دیما نیاتکگ، مردم دیما بیائے، گڑا مردم اندازہ جت کن کہ بھئی، او شے چیزے کارے کتا، انی ہچ نہ کتا۔ تو خالی کلیم ایں، خالی دعوی ایں۔ اور ایشی ءَ چہ ما بچگ ءِ واسطہ اکا روچ ما تئی ما گپ نہ جتا کہ چوشیں گپی نیست۔ مطلب، ما چوشیں ہچ وڑے کار نہ کتا۔ ہاں، من کہ تو گوشے کہ پوٹینشل یا تا صلاحیت بیتا، ہو، بیتا۔ پرچے کہ ما ادا اتکوں، منی ذہن ءَ باز پروگرام اتاں کہ ہما جاگہ منا کار کنگی اتاں، پتہ خبر کپت منا کہ ما ادا ما ونت، بلے ہما کہ چیز منا نبشتہ کنگی ہیں، یعنی اصل سورس منی کرا نیست ہے، نہ بلوچی ہے اور نہ اردو ہے۔ ہمیں وڑا بلوچی ءَ وہدے کہ ہم بلوچی نیمگا اتکوں، وانگ شروع کو، چیزے کتاب جمع کو، تو فکر شروع کو، و جنگ ءِ واسطہ کسانی من یک 50 سال تاریخی ہوں نبشتہ کو، تو اے نیمگا اتکوں، پدا ما ادا امریکہ اتکوں، پدا ہچ نیست۔ تو چوشیں کارے ما وا کتا ہل نہ کہ مردم بگوشی کہ آؤ بھائی ما گپ، مطلب ما ہچ نہ آں۔ ہاں، چیزے منی کتاب بیایاں، مردمانی دستا بکپاں، مردم آیاں بوانی۔ او اگاں چیزے مردم سمجھی کہ ما انچیں گپے جتا کہ آ اہم ایں او یک اضافہ ایں، گڑا من سمجھاں منی قیمت وصول بیت۔ ہمے وڑا شاعری بھی، شاعری مچ ایں، چاہے بلوچی ءَ بگو، اردو ءَ بگو، دگہ زبان ءَ بگو، مئے خاص کر پاکستان ءِ ماحول پورے انٹلیکچوئل وتی، نہیں، آئی زرانہ چہ مزنی ہزار شاعری ءَ بھی۔ یعنی تو یکے باصلاحیت ایں، بھئی، چے کاں؟ شاعری کاں۔ مطلب مچ شاعر، باز مچ۔ تو آئی تو کا منی بھی یک یا دو کتاب آئے گا چے ہچ نہ بھی۔ ہاں، اگر یک نظمے، یک لفظے، یک شعرے، یک مضمونے انچی دریات کہ آ وتی جاگہ بہ بنائینی و مردم بگوشی، آؤ بھئی، اے شعر، اے لبز، اے مضمون، اے یا الگے، جدائیں۔ ایشی اہمیت داری و گڑا ما سمجھاں کہ منی خیال ہے کہ ما او باقی بے تحاشا کتاب نوشتہ کنگے۔ و پاکستان ءِ تہا خاص کر ما گندگے کہ کوالٹی ءَ چہ زیادہ کوانٹٹی ءِ سرا زور ہے۔ مردم زیادہ چہ زیادہ کتاب نوشتہ کنگ و چاپ کنگ ءِ فکر ءَ، زیادہ سے زیادہ۔ کتاب ءِ تہا چیئے، اے بارے ءَ کس گپ نہ جاں۔ یعنی تو کسی ءَ را ملاقات کنے، آ ترا اے گوشی کہ آئی ءِ 20 کتاب و 30 کتاب و 40 کتاب و 80 کتاب چاپ بوتگاں۔ اے گپ ءَ نہ جاں کہ آ چے فکر چے کنگے، سوچگے چے، آئی ءَ چے فکر داتا، چے اضافہ کتا، اے گپ ءَ نہ جاں۔ تو آ معیار ءَ چہ زیادہ، کوالٹی ءَ چہ زیادہ، درائیں زور کوانٹٹی ءِ سرا۔ تو درائیں مصنوعی سوسائٹی ءِ نوعیت ہی ہمیش انت کہ آ کوالٹی ءِ سرا گپ ہی نہ جاں، کوانٹٹی ءِ سرا زور داں۔ آ اصل ءِ سرا گپ ہی نہ جاں، آ ظاہر ءِ سرا زور داں۔ تو اودا بھی ہمیں بیانگے۔ تو ما وت چوشی چیزے ءَ کارے نہ کتا۔ من یک چیزے من دل وش بیت۔ ما ادا وہدے کہ ما وانینگ ءَ اتوں یونیورسٹی ءَ، ما منٹو ءِ ٹوبا ٹیک سنگھ کہانی، ما خاص کر ما وانینتگ ءَ۔ منا، ما محسوس کو کہ ما اے مطلب اے انچیں کہانی ہے کہ ایشی سرا ما باز نبشتہ کت کناں۔ گڑا ما منٹو ءِ برسی ءِ وہدا ما یک مضمونے نبشتہ کنگ شروع کو، آ ما نبشتہ کو، آئی چہ محسوس کو کہ نا، ایشی ءَ ما پورے ایشی ءِ متن ءَ، ایشی ءِ ٹیکسٹ ءَ، ایشی ءِ پورے کنٹینٹ ءَ، ایشی ءِ درائیں لطیفہ کہ آ لطیفہ ءَ منٹو ءَ گنوکانی زبان ءَ بیان کتگاں، ایشانی جو اصل معنی آئین سرا ما رست کناں۔ گڑا ما دگہ مضمونے نبشتہ کو، آئی ءَ چہ مستریں مضمونے۔ ما واجہ نشتو، ما سہی نہ تو۔ آصف ءَ اولی مضمون چاپ کو، کتاب ءِ تہا جڑتی منٹو کے آدمی نام ءَ، منا حال داتی کہ ما چاپ کتا تئی کتاب، کتاب آتک منا کتاب بھی داتی، آ کتاب منی کرا است۔ پدا ما سہی نہ بیتگو۔ منا گوشتی، من زاناں کہ ناصر عباس نیرا تئی مضمون زرتا۔ ما چہ یہ درائیں رندے مردمانا۔ ما گو، شر۔ گڑا انی گوستگیں سال ءَ، بلکہ 93 ءِ نومبر ءِ ماہ ءَ، من یک سنگتے شو پاکستان ءَ، ما گو، یار ناصر عباس نیئر ءِ کتاباں بیار، تنقید ءِ سرا چیزے من دیستا، ہما من ءَ شر لگی، باقی تو بس درائیں انچش انت۔ آئی ءَ کتاب یارت۔ تو آئی ءِ کتاب ءِ تہا کوئی درجن، یک درزن کتاب، تقریباً 12، 14 کتاب اتاں۔ گیشتر تنقید ءِ اتاں۔ تو آئی ءِ تہا یک کتابے ہما پوسٹ ماڈرن مابعد جدیدیت ءِ سرا آئی ءَ مضامین کمپائل کتگ اتاں۔ یکے ءِ تہا تھیوریٹیکل مضامین اتاں، دومی ءِ تہا پریکٹیکل، یعنی ہما تجزیہ۔ تو ہم تجزیہ والے ما چارگے، ناگے من چمنی چم کپت وتی نام ءِ سرا۔ بچاراں، ارے، ایشی تو منی مضمون چی پد۔ پدا مضمون ءِ گوما آئی ءَ یک نوٹ نبشتہ کتگ اتاں۔ آ نوٹ ایشا کہ ناصر عباس نیئر ءِ ہیال ءَ کہ اردو ءِ تہا منٹو ءِ ٹوبا ٹیک سنگھ ءِ اے وڑیں علمی و اکیڈمک و فکری تجزیہ، مطلب دگہ آئی ءَ را ہچ نیست۔ آئی ءِ خیال ءَ کہ درائیناں چہ شرتریں تجزیہ و تجزیہ ایں۔ ظاہر ما ونت من دل وش بیت کہ بلے اے وڑیں کار باید نی کتاب دیما بیت، مردم گوشت ہمے وڑا فیض سرا منی مضمون ہے۔ فیض سرا ایشی کہ آ مردم، بازیں مردم زار گری، باز ناراض بی۔ بلے آ بھی ہمیشہ کہ ما اولی مضمون لکھے، آئی رند منا دگہ، مطلب اے یک بنیاد آ دیما منا مضمون نبشتہ کنگی اصلا آستہ معنی سرا کہ ما اے فیض ءَ چہ پیم مردم ءَ چارتا، اے مضمون ءَ، او اے منا گپ جنگی ءَ کہ اصل ءَ مستقل معنی چہ پیم متعین با۔ وہدے ما چیزے معنی ءَ متعین کنیں، ما چی چیز چاریں کہ ما شعر ءِ و کہانی ءِ و نظم ءِ معنی ءَ متعین کنیں۔ آ مضمون پش کپتا۔ بلے اے من نبشتہ کتا، اے بھی انچیں مضمون ہے کہ بازیں مردمے زار گری، بازیں ناراض بی، بازیں وش بی۔ بلے اے است۔ بلے چشیں ما کارے نہ کتا کہ ما بگوشاں کہ ما کایاں، ما ہچ بھی نہ یاں۔ ما ہچ نہ یاں۔ کار نزان چیر گوشے شما۔ کار ہمیشہ۔ من دیما بے مردم، مردم دستا بے مردم بوانی، مردم تک برسی۔ یکی تو وشنے حوالے سے تو گپ تے منٹو گا کہ ٹوبا ٹیک سنگھ کہ آ اسٹوری تو وتی منی خیال ہمیں وڑ گوشی کہ ما آخر رو ما ٹوبا ٹیک سنگھ یک برج جوڑ بی نا، بارڈر ختم کا ما انسانیت بارڈر ہے، بارڈر، برج و نبی ہما بارڈر ہے سرا نو مین لینڈ ہے، ہمودا بیرا کپی و مری۔ بیران بی، کپی میری ایش سر جوڑ کن۔ نو مین لینڈ، نو مین لینڈ۔ ایشی چی ابید، تئی فیورٹ رائٹر کئے؟ تو کئے چہ انسپائر بوتگے؟ ترا کئے دوست بی؟ کجام فیلڈ تا؟ کجام زبان، کجام زبان ہے؟ ہر زبان، مطلب تئی فیورٹ کئے؟ ونتا تو کئے را، کئے چی متاثر بوتگے تو؟ ترا کئے دوست بی؟ چاہے بلوچی ہیں، چاہے انگلش ہیں، چاہے ہر کجا ہیں، کئے اور وجہ چی ہے؟ ایک ما ادا یاد کو جلدی بلوچی گیشتر چیز من دست نہ کپتگا۔ چیا کہ شروع ظاہر ہے، اما نوک کتاب غلام فاروق ءَ نوک کتاب تو یک چوشاں مردمانی مجموعہ چیز اتاں نا کہ شنگ کرتگ اتاں۔ پدا یا مراد ساحر چیزے کتاب و دگہ عباس زیمی و دگہ بازیں سنگتانی، بلے اشی کہ منا بلوچی تہا تو خیر اشی کتابا زیادہ متاثر کرتگ اتاں اکبر۔ اکبر شاعری تہا خاص کر روژنا کے، روچا کے گوشت کا، ہمیں۔ روچا کے گوشت کا، آئی تہا کہ عالم اسرار نظمے، آ یک غیر معمولی نظمے۔ ہمیشتر تو نوشتہ کرتگا، من ہمے ونتگا۔ غیر معمولی نظمے، آئی تو دنیا شریں شریں نظمانی مقابلہ پیش کت کنے کہ بھئی مئے کرا اے نظمے ہستے۔ یعنی سرریل نظم حوالے ءَ چے، سرریل پوئٹری حوالے ءَ چے، اے یک بہترین ہے۔ یعنی اردو ءَ بھی منی خیال ءَ راشد ءِ یک نظمے ہستے، یہ دروازہ کیسے کھلا، آ یک سرریل ٹائپ نظمے۔ راشد، نون میم راشد ہے؟ نون میم راشد ہے، یک نظمے ہستے، دروازہ کیسے کھلا۔ یا منیر یک کسانی نظمے، ایک عالم سے دوسرے عالم کا خیال، بلے اکبر بارکزئی نظم مقابلہ ہے، منی خیال نہیں کہ اے سطح نظمے، باز مزنیں۔ اور باقی دگہ زباناں ما وہدے وانگ شروع کتگ اتاں۔ ابتدا ما ظاہر ہے اردو تہا قرۃ العین حیدر آگ کا دریا وتی منی حساب ءَ لاجواب ہے۔ و اے گوستگیں 25 و 30 سال ءَ ہرچی شائع بیتا، ہما گیشتر چیز نہ دیتگاں۔ و دومی زبان ءَ ما ابتدائی میں ہما میکسم گورکی حمایت شروع کتگ اتاں، بلے ما زیادہ کہ ہما مردم منا زیادہ باز متاثر کتگ اتاں، آ دوستوفسکی۔ منی جو فیورٹ ہے، منی آل ٹائم فیورٹ ہے، آ دوستوفسکی۔ آ غیر معمولی ہے دوستوفسکی۔ دوستوفسکی، کافکا ہستے یا مارکیز ہستے۔ کالوینو ءِ یک کتابے منا سک دوست بی، آئی مطلب پلاٹ باز زبردست ہے۔ Queen of Winter Traveler Night, something like that. بس یہ نام تھی ہمیں پہ میں۔ آئی پلاٹ منا باز دوست بی۔ کالوینو منا باز دوست بی، آئی لیکچرز منا دوست بی کہ ہم آئی ملینیم لیکچرز۔ بلے منی فیورٹ ہستے دوستوفسکی و ٹالسٹائی، بیسیکلی۔ دوستوفسکی چہ رند، منی کرا دوستوفسکی چہ رند ٹالسٹائی۔ ٹالسٹائی چہ رند منی کرا دوستوفسکی۔ اے منی آل ٹائم فیورٹ ہیں۔ باقی تو مارکیز ہے، کافکا ہے یا دگہ انچی ہستن۔ ہاں، ہاں، موراکامی من شر دوست بی۔ مطلب، اس چیزیں میں متگے تھا، ہاروکی موراکامی۔ بلے اصل مستقل ہمائے، مطلب، دوستوفسکی و ٹالسٹائی و دوستی وجہ چی بوتگاں کہ انت چی دیست ترا دوست بوتگاں؟ نہ، آئی تو ہر اعتبار چی، یعنی تو اگر زبان و بیان، اظہار حوالہ چے بگوش، ایکسپریشن ہے، یا تو انسانی سائیکی حوالہ چے بگوش، انسانی رشتہ پیچیدگیانی حوالہ چے بگوش، انسانی ذات خالص انٹرنل نفسیاتی معاملاتانی حوالہ چے بگوش، مطلب کہ یک پہلو یا اسپیکٹ نیست۔ دوستوفسکی ہمائی کہ فرائیڈ پیم کہ مردم آئی چے متاثر ہے۔ فرائیڈ مضمون است آئی کہ فرائیڈ آئی چے استفادہ کنت۔ تو آئی بس مزنیں آرٹ تو ہمیں واسطہ زندگ بی نا کہ آئی یک پہلو ہی نہیں۔ یک زبان و بیان اظہار وتی جاگہ۔ بلے انسانی تعلقات و رشتہ و ذات و نفسیات و آئی روحانی پیچیدگی۔ مثلاً آئی یک ایکسپریشن ہی ہستے بیان ہے۔ اما حیران بیتگوں۔ آ دو جاگہ دو بیان ہستا۔ یعنی چہ پیم مردم بیان کت کن۔ اور آئی تجربہ بیتا۔ یعنی یک مردمے آئی پھانسی سزا بیتا۔ آ پھانسی تختہ سرا آئی کارا اوشتارینا۔ سیکنڈانی معاملہ ای۔ آ سیکنڈانی تہا آئی ذہن کجا کجا کار کن، چہ پیم کار کن، چے سوچی۔ مطلب، اے خیال بیان کنگ آسان نہیں، شرح بیان کنگ۔ آ بیان کنتی۔ یا آئی کریکٹر ایڈیٹ ہے کہ آئی را مرگی دورہ کپیتے، مرگی بیماری ہے آئی۔ وہدے آئی مرگی دورہ کپی، آئی ذہن چے وڑا کار کن، چے چیز روشن بی۔ آ دوستوفسکی ہے کہ اور یہ آئی چے ہما نظریہ دریاتکا کہ رندا ماہرین نفسیات گوشتا، اور یہ دوستوفسکی گوشتا کہ یہ جو پیغمبر بیتگاں، عیسیٰ و محمد صلی اللہ علیہ وسلم، ایشانا جو ریویلیشن بیتا، یہ اسلامی مرگی قسم بیتا کہ آئی توکا دماغ پورے، پورے، مطلب پورے دماغ روشن بی۔ او مطلب کہ دماغ ءِ ہما 100 و 200 سال دیمے و پشتے دراہیں مرحلہ یکے، یک سیکنڈ تا روشن بنت۔ تو اے کہ مرچی بازیں مردم اے گپ چان کہ اے پیغمبر عیسیٰ، حضرت عیسیٰ علیہ السلام و حضرت محمد صلی اللہ علیہ وسلم مرگی مریض بیتگا، اے ہمودا چہ اتکا کہ مطلب شی کہ آئی گوشتا کہ ذہن روشن بی۔ مئے کرا یک مرگی یک مرض، یک مردم گندے اناگہ کپی و دست پادے چوٹ با و لبزے و دپا چہ درکائے شروع بیتے و زبانی ڈنا درکائے۔ اچھا، اے پیغمبران بوتگ مرگی؟ نہ، ایڈیٹ توکا، تجزیہ توکا کنکلوڈ ہمیں چیز آئیے۔ اوکے۔ اور ہمیں خیال ہے کہ رندا بازیں مردم وتی زبانہ بیان کتا کہ یہ جو ہستے ایک مرگی ایک شکل ہے، ریویلیشن، الہام۔ تو اے ظاہر ہے دوستوفسکی ایک کمال۔ تو اے وڑے بازیں چیزیں کہ راستے کہ انسان باز سکھی۔ تو ہمیں مثلا منا دوستوفسکی کی باز، بلے پسند ہے منی باز۔ دگہ یک چیزے من جستے کناں ترا کہ تو درائیں مئے بازیں مردم دیستگ کہ ہرچی کہ بلوچانی بوتا من گوشگاں کہ آیانی رائٹرانی من گپاں کہ نبشتہ کار بوتگ، آیاں گیشتر مزنینانی کہ آیاں درہا فلاسفی ونتا اور آیانی انٹرسٹ گوں فلاسفی بوتا۔ فرض کہ ما منیر بادینی رو انٹرویو گتا یا کہ ما عطا شادی شاعری چاراں، آئی تہ فلسفہ استاں یا کہ تو ایون تو ہر کس ءَ کہ تو چارے کہ آئی یک شریں مزن پیمانے یا کرتا گڑا آئی تہ فلسفہ رنگ موجود بوتا۔ جست اش انت کہ آیا یک رائٹرے ءِ ہاترا فلسفہ چنچو ضروری انت؟ مطلب، رائٹر اگر سوچی نہ، گڑا چے کار کا؟ رائٹر کار، رائٹر ہمیش واسطہ است نا۔ یعنی عام مہلوک ءَ چہ ما رائٹر یا شاعر ءَ چہ پیم جدا کنی؟ ما سمجھے کہ شکر کہ ابنارملٹی است۔ ابنارملٹی چی ہے؟ آئی سوچگ ہے کہ ہما گپا عام مہلوک، عام مردم نہ سوچی یا سوچیت۔ او اگاں آ نہ سوچی، نہ رائٹر ہے، نہ شاعر ہے۔ تو آ بنیاد ہے۔ سوچگ ءِ مطلب ہمیش فلسفہ۔ وہ اتفاق ہے کہ تو تئی سوچا پورے بیک گراؤنڈ، علمی بیک گراؤنڈ برسی۔ کہ فرض بکن تو من سوچگا چیزے، و منی سمجھا کہ من یک الہامے بیتا و من واحد مردماں کہ اے گپ منی ذہنا یاتکا و دگہ مردماں نہ سوچتا۔ و انا کہ من فلسفہ کتابے چاراں یا دگہ چیزے رائٹر یا واناں، من کہاں، او، اے گپ موجود ہے۔ تو اے گپ زانگ ضروری ہے کہ ما ہرچی سوچگ ءَ ایں، اے فکر سلسلہ اصلا کجا رو، کجا چی جڑتا۔ بلے رائٹر ءِ و ادیب ءِ کار سوچگ واسطے بنیادی کار ہے۔ چاہے وہ سماج ءِ بارے ءَ بسوچی، وتی مہلوک ءِ بارے ءَ بسوچی، وتی اجتماعی مستقبل ءِ بارے ءَ بسوچی، وتی حال ءِ بارے ءَ بسوچی، یا وتی داخلی نفسیاتی و روحانی تجربات اور کیفیاتانی بارے ءَ بسوچی۔ بلے آئی کار سوچگ ءِ، فکر کنگ ءِ۔ اگر آئی کرا فکر نیست، گڑا بیکار ہے۔ گڑا اخبار، امروز ما اخبار وانے، چیزے نہ چیزے نبشتہ بی، دومی روچا بیکار بی۔ ادب و آئی توکا ہمے فرق۔ دانش صاحب، تو پیسرا یک گپ باز بار ریپیٹ کنگ ءَ ات، گوشگ ءَ ات دانشور مئے کرا نیستاں، یا کہ دانشور، چہ دانشور یک مزنیں لبزے نا کہ تو یہ، نوں من جست اش انت کہ دانشور ءِ کرائٹیریا چی آں؟ Who is دانشور؟ مشکل ہے، تو باز مشکل سوال ہے۔ اچھا، یہ گپ عجیب ہے، گپے کہ دانشور ءِ حوالے ءَ چہ مئے کرا دو سئے مردم باز اہمیں گپ جتا، یک تو گرامچی ہے، دومی ایڈورڈ سعید ہے۔ اے حوالے ءَ چہ باز اہمیں خیال است۔ بلے منی نزا ایشی کہ دانشور ہما ایں کہ نہ صرف بسوچی بوانی، آئی ءَ علم بھی، آئی ءَ فکری اعتبار ءَ چہ، چاہے وہ اگر سیاست ءِ بارے ءَ گپ جاں تو آئی ءَ علم بھی، اور علم آئی ءَ وتی زمان تک مہ بی، آئی ءَ خبر بھی کہ اس فکر سلسلہ کجا چہ پیداک اے، کئی فائدے ءَ روگ ءَ، کئی نقصان ءَ روگ ءَ، پورے تاریخی تناظر ءَ۔ و پدا آئی ءِ ذمہ داری ایش ایں کہ اگاں آ مکلف بہ بی، کمیٹڈ بہ بی، ہرچی آ سوچگ ءَ، ہرچی آ گپ جنگ ءَ، آئی ءِ زندگی ءَ ریفلیکٹ بہ بی، آئی ءِ سرا عمل بہ کن، خالی لفظ مہ بی۔ و اگاں آئی ءِ قوم اجتماعی طور پر مصیبت ءِ توک ءَ تو آ وتی قوم ءَ گما بوشتی، وتی قوم ءِ مسئلہ، قومی جیڑہ ءَ آ شریک بہ بی، آ وتی قوم ءِ درد ءَ محسوس بہ کن۔ و اگاں آ سمجھی کہ باز انچیں مشورہ اور رہبند آئی کہ راستے تو آئی ءَ سرسوج بہ کن وتی قوم ءَ۔ تو فکر، زانگ، وتی سماج ءِ رہنمائی کنگ اور وتی کمٹمنٹ۔ دوئیں سطح، وتی کرداری سطح ءِ سرا، ذاتی کردار ءِ سطح اور وتی اجتماعی کردار ءِ سطح، وتی قوم ءِ گوما، دوئیں ضروری۔ منی خیال دانشور ہمیش۔ جی۔ کہ نہ صرف کوچی۔ منتوار، من ترا گڈ سر یک جستے کناں۔ گڑا تو چی سرپد بئے کہ ترا اردو ءِ نبشتہ کنگ ءَ چہ وتی جند ءِ راج ءَ نہ سستگ؟ نہ، اردو ءَ نبشتہ کنگ منی مجبوری ات نا، منی چوائس نہ یا۔ بس من کراچی ءَ نشتگ اوں۔ من کراچی ءَ ایجوکیشن منی بیتا۔ او کراچی ءَ منی تعلیم بیتا۔ او ظاہر ہے اگر ما فرض بکن منی تہا یک صلاحیتے ہستیں یا ما چیزے ونتا تو ما یا کجا پروف کناں؟ ظاہر ہے وتی ہما سوسائٹی ہے نا، ہمودا وتی چاگرد ءَ، ہمودا منی زندگ ءَ۔ تو منی گورا ما اردو بیتا۔ یعنی اگاں ما تقریر کت کناں، تقریر ما کجام زبان ءَ کناں؟ ظاہر ہے اردو ءَ کناں۔ او اگاں مضمونے من نبشتہ کنگی اخبار ءِ واسطہ، اخبار درائیں اردو ءَ، اگاں ما کجام زبان ءَ نبشتہ کنانی؟ ما اردو ءَ نبشتہ کنانی۔ تو اردو ءَ منی مجبوری بیتا۔ تو اے وڑا بسمجھ نا کہ صبا دشتیاری بلوچستان یونیورسٹی ءِ روگا چہ ساری ءَ صبا ءَ کسی گوما بلوچی گپ نہ جتا۔ منا یاد ایں۔ بلوچی گپ نہ جتگی۔ نہ، پرچے؟ کوئٹہ اتکگ شروع ہوں اردو گپے کو۔ ما ہمے گپ ءَ آں۔ پرچے کہ آئی ءِ درائیں ماحول، او پدا باز متاثر بیتا۔ ما حالانکہ ڈیبیٹ ویبیٹ گوشتا و اخبار چاپ بیتگو۔ ما شروع چہ چاپ بیتگو۔ مطلب، میٹرک ءَ چہ رند ما چاپ بیگ شروع بیتگو۔ سنجیدہ چیز، اخبار۔ انگت منی کرا ریکارڈ است منی انٹرمیڈیٹ ءِ۔ بلے ہما پیم آئی ءَ اڈاپٹ کتا، ما اڈاپٹ کت نہ کتا بیتا۔ ما وتی لہجہ ءِ توکا پدا بھی ہما تسکیری و کرختگی، ہما بلوچی کرختگی برقرار داشتا کہ من پجا میارگ بباں کہ ما اردو اسپیکنگ نہ آں۔ تو آ ماحول ءِ وجہ چہ بھی۔ آؤکیں پلان چی انت؟ اے فرض کن نوں چدو بعد یک ایجے کہ انسان کہ انسان رو پیک ءَ سر بی نا، دنیا ءِ کرا اودا کار کن، پدا یک ایجے کہ مردم ریئلائز کن کہ بازیں چیز من غلط کرتاں، بازیں چیز من شر کرتاں، بازیں چیز من کنگی نہ بوتگ من کرتگ، اور بازیں چیز من کنگی بوتگ من نہ کرتگاں۔ ہما چیز چی انت کہ ترا کنگی بوتگاں تو نہ کرتگاں تئی منا؟ ما چوشیں چیز باز ایں۔ اے چیز باز ایں۔ پرچے کہ منی ہیال ءَ کہ انسان ءَ یک باز، ما گوشن نا، اردو ءَ گوشن بے نیاز۔ ہر چیز ءَ چہ بے نیاز بیگ نہ لوٹی۔ من باز بے نیازیں مردمے بیتگوں۔ من ءَ یاد بی کہ ما 1985 ءَ اے گولڈن جوبلی یک ترقی پسند مصنفین کانفرنس بیگی ءَ، تو خلاص بیگی ٹیم، سبط حسن ءَ منا توار جا، منا میسج رس کہ سبط حسن منا لوٹتا۔ من شتوں سبط حسن ءَ، سبط حسن ءَ نصیحت کو باز کہ تو ہرچی نبشتہ کنگے، آئی خیال ءَ بکن، شروع خیال کنگ کپی، رندا گڑا تو بے شک وتی اے کجام سال ءَ، کجام دور ءَ سبط حسن؟ اے 1985 ءِ گپ ءَ، 85 ءِ۔ اچھا، 1985 ءِ۔ اے ہما ٹائم ءَ کہ سبط حسن گولڈن جوبلی کانفرنس ءِ واسطہ انگلینڈ ءَ روگی ءَ۔ اوکے۔ و منا توار کتی و منی شعر آئی ءَ زرت، بچے تتلی پھول۔ پدا آئی ءَ بی بی سی ءَ گپ جا منی شاعری ءِ سرا و منی سرا کہ نوجوان نسل ءِ توکا دانش شاعری و پدا اے شعر ونتی، غزل ونتی باقاعدہ۔ من مبارک بات کراچی ءِ دانشوران درائیناں من کہ مبارک بات ترا سبط بائی ءَ ترا یاد کتا و تئی شاعری ءِ سرا گپ جتگی، تئی سرا گپ جتگی۔ آیا احمد ہمدانی ءَ شریں گپ جا گوشی، مسئلہ اے نہ کہ سبط بائی ءَ گپ جتا، اصل ہبر ایش کہ سبط حسن فیض و فراق ءَ چہ دیما کس ءَ چاری نہ، و آئی چم شدت آئی سرا کپتا۔ تو من نصیحت کتی کہ تو وتی چیزانی خیال ءَ بکن۔ منی تو کہ منی خیال ایش کہ ما بے نیاز زیادہ بیتگوں۔ او آئی یک نقصان، اور آئی تو، آئی وجہ شی من نی غور کناں کہ منی سرا منی جو شاعرانہ وتی کیفیت بیتا نا، ہا ڈومینیٹ بیتا۔ او شاعر ڈسپلن قائل نہیں۔ تو آ کہ منی زندگی توکا جو ڈسپلن بیگ لوٹی کہ بحیثیت سوچگیں مردمے یا بحیثیت نقادے یا کم کسانی صلاحیت ہستی، آئی آرگنائزڈ بکن، آرگنائز نہ بیتا۔ او ادا ما اتکو، ادا ما وانت، ما کہ سوچت نا ما کار کت کناں، گڑا منا لگے، ارے، ما ہما زبان بارے، ادب بارے گپ جنگ لوٹاں، نبشتہ کنگ لوٹاں، ادا وا ہچ نیست۔ پرچہ کہ منی زبان وا اردو ہے، زیادہ سے زیادہ ما اردو نبشتہ کناں، زیادہ زیادہ بلوچی ہے۔ بلے یا بلوچی بارے نبشتہ بکناں، کم از کم بلوچی بارے۔ تو اے دوئیں کتاب و دگہ معلومات منی کر نیست۔ تو انی منی ایشے کہ کم از کم فکری سطح سرا چی بس، اچھا، دگہ چیزے کہ کمپنی کا بخش، ما 10، 12 سال دگہ وڑی زندگی گوازینتا، 10، 12 سال۔ اے درائیں چیزا چہ یکدم لا تعلق۔ دگہ وڑ مطلب؟ تو آئی مطلب ایشے کہ آ، تو آئی جست کنے کہ دنیاوی حسابا چہ گوشگے کہ نارملٹی زمانہ بیتا منی، بلے آ منی یک دگہ دنیائے دریافت کنگے پروسس بیتا۔ پرچے کہ ما وہدے پاکستان ءَ چہ ادا یتکوں تو ما انلرن کنگ ءِ پروسیس ءَ چہ گوستگوں۔ من پاکستان ءَ چہ یتکوں تو منا خبر کپت، منی دماغ ءَ باز بوسا، یعنی علم ءِ نام ءِ سرا بوسا باز ایں۔ تو ما آ کوشش کو، انلرن کت، انلرن کت، نوکیں سرے ءَ چہ سکگ شروع کو۔ پدا چیزے سال ءَ چہ رند ما دیم ادا رستوں، منا کپت کہ ما نوکیں یک دنیا ءِ منکشف بیت منی سرا۔ منا اندازہ بیت کہ اگاں ما وتی سارگیں علم و تجربات، سو کالڈ علم، سو کالڈ علم نہیں، سو کالڈ علم اور تجربات ءَ اگر روشنی ءَ درائیں نوکیں تجرباتاں بچاراں، نو صحیح نتیجہ ءَ رست نہ کناں، رست نہ کناں۔ تو منا پدا انلرن کنگ کپت کہ اے جو نوکیں منی some kind of a spiritual اور سائیکولوجیکل ایکسپیرینس ہستے، ایشی ءَ ما سرپد بہ باں چی۔ تو اودا منا درائیں یک نیمگے کنگ کپتا وتی درائیں ہرچی من وانستا منی ذہن یکدم خالص کہ تاکہ ہر چیزے ہرچ مینیفیسٹیشن ہستے ما یا ہما وڑ سرپد بیگ ءِ کوشش بکناں پہ مستے۔ چاہے وہ اسپریچول بہ بی یا چاہے نفسیاتی بہ بی۔ تو اے وڑا انی پدا من دوبارہ انی فیس بک آتکوں، یک دو سال بیتا۔ تو 10 سال خالی پنے نی ما البتہ ای کوشش کنگیاں کہ ما پدا نی ہرچی ما ونتا درائنا دوبارہ بوانا، ورچے فکر کتا، و آئیں فکر دوبارہ جوڑ بکنا اور چیزیں نوشتہ بکنا نی عملاً پریکٹیکلی۔ اے ہستے۔ و منی خیالا، منی سنگتے گو کہ وہدے تئی کتاب چاپ بی، کتاب رکاوٹ ہے، اے کتاب چاپ بی گڑا تئی راہ پچ بی۔ اور حقیقت بھی ہمیشی۔ اور ہمیں مشورہ ما آئیا گوشتا بیتا۔ وہدے کہ آئی کتاب آڑتا، من تو کتاب چاپ بکا، اے کتاب چاپ بی گڑا تئی راہ پچ بی۔ او منی مو بھی ہمیشی کہ انشاءاللہ منی کتاب تنقید، اولی کتاب وانی جلدی چاپ بی، کمپوز و دو کتاب بیتگاں۔ بلے اولی کتاب بیائے گڑا منی خیالا منی راہ پچ بی و من دگہ نوکیں خیر، تئی کتاب کہ گڑا تئی کتاب ءِ سرا چی پدا ما دگہ تر انٹرویو کناں کہ تنقید وت الگ جدائیں موضوعے نا۔ ڈسپلن، ہاں۔ کہ بلوچستان ءِ تہا یا کہ بلوچی ادب ءِ تہا یا کہ دگہ ادب ءِ تہا پرچہ تنقید گنجائش نہیں اور تنقید کرائٹیریا چی آں کہ تو چون چون آئی سر کنے۔ بلے انو خیر ما باتی وہد زو، ایشی چی بعد ما باز تئی منت واراں کہ تو وہد کش، تو من شواز کو، تو من قابل سمجھت کہ تو منی ما گپ بجنے و دگہ سنگتاں منی آواز و منی گپ برساں۔ تو من باز تئی منت واراں، باز باز منت واراں شمئے۔ نہ سلامتی، بلے من ترا انگت یل دئیگ نہ آں۔ من ترا، من تئی صرف یک دو شعر اشکنگ لوٹاں، اے ریکارڈ کناں بس۔ شعر کجا؟ بلوچی والا؟ بلوچی اصلا شک یہ شعر اردو ءَ، بلوچی ءَ، اردو ءَ، بلوچی کجا؟ ما بلوچی یک شعرے کہ آ غزل ما شوا بارے کجا بیت، آئی شعر منا یاد ہے۔ من پہ ساری آوا شعر ہم تئی ذریعہ چہ شعر ہم۔ ہم دلے دوست منا ہچ نہ ماریت، گوزیت، زندمانی منا بچکندگ و چاریت، گوزیت۔ گوزیت۔ واو۔ تو زبردست۔ اے منی غزل ءَ کہ ہم دلے دوست منا ہچ نہ ماریت، ماریت، گوزیت۔ گوزیت۔ زندمانی منا بچکندگ و چاریت، بچکندگ و چاریت۔ بچکندگ و چاریت و گوزیت۔ گوزیت۔ تو اے بارے ما آ شعر منا باقی شعر برساں، ما پورے غزل ءَ پدا۔ بلے یکے شعر منا یاد ہے، ہو۔ منت واراں۔ منت وار تو ہو، چاروکانی بھی ہو کہ مرچی، مطلب، تئی توسط ءَ چہ منی یک کم از کم وتی قوم ءَ گوما یک رابطہ بحال بیتا۔